دلڑی لٹی تیں یار سڄݨ، کدی موڑ مہاراں تے آ وطن۔ روہی دے کنڈڑے کالیاں، میݙیاں ݙکھن کناں دیاں والیاں۔ اساں راتاں ݙکھاں وچ جالیاں، روہی بنوئی چا وطن۔ روہی دی عجب بہار ݙسے، جتھے میں نعمانی دا یار ݙسے۔ جتھاں عاشق لکھ ہزار ݙسے، اتھاں میں مسافر بے وطن۔ دلڑی لٹی تیں یار سڄݨ، کدی موڑ مہاراں تے آ وطن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ تیرا ناں کیا ہے؟ سعید احمد۔ اے کیڑھا ٹوبہ ہے؟ ٹھڈی کھوئی۔ اے ٹھڈی کھوئی ہے؟ جی۔ اچھا، تساں کون تھیندو؟ بوہڑ۔ بوہڑ۔ میں چولستان دے وچ سفر کریندا پیاں، جینکوں مقامی زبان دے وچ روہی آکھیا ویندے۔ چولستان بہاول پور شہر کنے تقریباً 30 کلومیٹر دے فاصلے دے اتے واقع ہے۔ چولستان پنجاب دا ہک اہم صحرا ہے۔ اے صحرا انڈیا دے راجستھان نال جنوب مشرق دے وچ ونڄ ملدے۔ اتھوں دے مقامی لوک خانہ بدوش ہن، جیڑھے صحرائے چولستان دے ٹوبیں دے گرد اپݨا مسکن بݨائی پن۔ چولستان دا علاقہ ہے تے جیڑھا ٹوبہ ہے او ہے ٹھڈی کھوئی۔ ایں سائیڈ دے اتے ݙیکھو، اے بھیݙیں دے چھوٹے چھوٹے جیڑھے پھل ہن او وی ہن تے انہیں ایں ٹوبے تے پاݨی پیتے۔ تے ایں سائیڈ دے اتے سامݨے او کھوہ وی نظر آندا پیا ہوسی تہاکوں۔ او کھوہ لیکن ہݨ اتھاں پہلے پاݨی وغیرہ بھریندے ہن، لیکن ہݨ کھوہ بند تھی چکے۔ جیڑھی وستی نظر آندی پئی ہے، اے وستی ہیں ٹوبے دی ہے، مطلب ہیں ٹوبے دے ناں دے اتے، ٹھڈی کھوئی دے ناں دے اتے اے وستی آباد ہے۔ تے اے علاقہ ہے، تحصیل جیڑھی ہے ایندی یزمان ہے۔ تے اے ضلع جیڑھا ہے نا ایندا بہاول پور ہے، اور اے جیڑھا علاقہ ہے سارا اے چولستان دے وچ ہے۔ جی اے ہے ہک ٹوبہ، ٹوبہ ٹھڈی کھوئی اینکوں آہدن۔ ٹوبہ جیڑھا ہوندے اوندا او ہک تالاب ہوندے جتھاں مویشی آن تے پاݨی پیندن۔ چولستان دے وچ زیادہ تر ٹوبے ہن جتھاں مال مویشی پاݨی پیندن، اور کجھ جیڑھے علاقیں دے وچ پاݨی کوئے نہیں، اتھاں او لوگ وی ایہو ٹوبیاں دا پاݨی پیندن، اور اپݨے جیڑھے انہاں دے مال مویشی ہوندن، انہیں کوں وی ایہو پاݨی پلیندن۔